اور تہاڑی نظر پھر جس طرح دوستاں بھراواں چاہت ہوئی، میاں صاحب سرکار فرمایا، واہ جی واہ۔ جناب محمد شکیل صاحب گراں کھلری، چوہدری شیر خان جٹ گراں کھلری، انہاں دوستاں نی پسند مطابق میاں صاحب نے چند ایک بول، بڑی پیاری جی طرز و ادائیگی محترم نے پیش کیتی۔ سرکار میاں صاحب نے قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی؟ ساڈے بھائی جناب شوکت صاحب چوہدری نانا تلک، انہاں نی پسند ہے ایک میاں صاحب نا بڑا پیارا جیا بول، آواز کچھ اسی طرح دتی۔ ٹھیک ہویا میں قیدی ہویا، ٹھیک ہویا میں قیدی ہویا، ٹھیک ہویا میں قیدی ہویا، سدا نہ قیدی رہنا۔ ہک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ ہک دن مولا کرم کریسی، رل سنگاں سنگ بہنا۔ مویا یار ہوئے قبر میری تب، مویا یار ہوئے قبر میری تب، آ جانی وہ اک پھیرا۔ نکل کے ہڈیاں قبر میری چوں، کرسن مجرا تیرا۔ نکل کے ہڈیاں قبر میری چوں، کرسن مجرا تیرا۔ لو دوستو، ویسے تے بھائی شکیل صاحب نی چاہت ہے کہ شعراں نا رنگ اساں شروع کریے۔ بہرحال ساڈے بھائی نے مرسلین اعوان صاحب، انہاں نی چاہت ہے۔ دو دو بول انہاں نی چاہت لازمی پیش کرساں۔ پھر اس نے تو بعد شعراں نے رنگ وچ محفل۔ محمد مرسلین اعوان، مظہر عباس اور جناب ساڑے بھائی نو انصر صاحب، انہاں نی پسند ہے کہ جگنی تے ایک دو بول ہونے چاہیے نو۔ سیف الملوک نے رنگ وچ۔ بسم اللہ جی۔ او کلا آکھے، او کلا آکھے توڑ نہیں آندا، ہتھے ہتھے نوں توندا۔ کلا آکھے، او کلا آکھے توڑ نہیں آندا، ہتھے ہتھے نوں توندا۔ آپوں ہوئے، او آپوں ہوئے چنگے محمد دا جگ چنگا ہوندا۔ میں گاواں جگنی، میں گاواں جگنی حیدر دی، جس جگ لئی بازی خیبر دی۔ میری جگنی بولے دم گھٹکو، دم گھٹکو، دم گھٹکو، دم گھٹکو، گھٹکو۔ کرے پئی وجد کلمہ نبی دا پڑھے پئی۔ میں گاواں جگنی، میں گاواں جگنی حیدر دی، جس جگ لئی بازی خیبر دی۔ اجڑ چلیا باغ دلاں دا، اجے نہ مڑیا مالک۔ اجڑ چلیا، چلیا، اجڑ چلیا، چلیا، اجڑ چلیا باغ دلاں دا، اجے نہ مڑیا مالک۔ پھلاں پتراں، پتراں، پھلاں پتراں، پتراں، پھلاں پتراں تے یاد جوڑا، رو رو کہندی ڈالی۔ اوئے میں گاواں جگنی، کڑی والے والی جگنی، غازی والی جگنی، سرسبز دی جگنی، میری جگنی بول دم گھٹکو، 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 ایک بول میاں صاحب نا میں تساں کی سنانا، بالکل نواں جا، شاید اس نے تو پہلے تساں سنیا ہوئے۔ بڑا پیارا جا بول ہے۔ سرکار میاں صاحب فرمانے، ساڑے بھائی جناب مرسلین اعوان صاحب کھلری گراں نا تعلق، انہاں نے لکھانے مطابق سرکار میاں صاحب فرمانے، جس جھگڑے دا شاہد نہ ہووے قسموں سچا کردا۔ جس جھگڑے دا، او جس جھگڑے دا شاہد نہ ہووے قسموں سچا کردا۔ کتھوں قسم، او کتھوں قسم یقین لے آواں، خون کرے جو سردا۔ میں گاواں جگنی، میں گاواں جگنی حیدر دی، جس جت لئی بازی خیبر دی۔ بابا لال شاہ بخاری نے مریدین چوں بڑے اچھے جے مریدین نے جناب ساڑے بھائی مرسلین اعوان صاحب، انہاں نے شاہ صاحب بول، بسم اللہ جی۔ اسی کسے دے کچھ نہیں لگدے، نہ کوئی ساڈا دردی۔ اسی کسے دے، کسے دے، اسی کسے دے، کسے دے، اسی کسے دے کچھ نہیں لگدے، نہ کوئی ساڈا دردی۔ وطنوں کڈ پردیسی کیتا، جویں سجن دی مرضی۔ اوئے میں گاواں جگنی، کڑی والیاں دی جگنی، سرسبز دی جگنی، نبی پاک دی جگنی۔ میری جگنی بول دم گھٹکو، میری جگنی بول دم گھٹکو، میری جگنی تساں شاید سنیا ہوئے، نواں جا بول سرکار میاں صاحب فرمانے۔ او کھوہ پیا میں تیرے پچھے ہتھ منہ دھوتے جانو، کھوہ پیا میں، او کھوہ پیا میں تیرے پچھے ہتھ منہ دھوتے جانو، شاید یاد، او شاید یاد نہیں تد کیتا مینوں کدے زبانوں۔ میں گاواں جگلے، میں گاواں جگلے حیدر دی، جت لئی بازی خیبر، میری جگنی بولے دم گٹو، دم گٹو، دم گٹو، دم گٹو، دم گٹو، دم گٹو، گٹو، دم گٹو، گٹو، دم گٹو، دم گٹو، دم گٹو، گٹو کرے پئی، وچ کلمہ نبی دا پڑھے پئی۔ میں گاواں جگلے، میں گاواں جگلے حیدر دی، جس جت لئی بازی خیبر دی۔ لو دوستو، عام نعت اور میاں صاحب نے کلام نا شارٹ جا حصہ سب دوستاں پراں کی سنایا۔ ہن ایک گل ولی سرکار نی شان وچ، جس نی چاہت پہ کرنے جناب میرے بھائی چوہدری وقار صاحب کرڑ اور میرے بھائی چوہدری ذوالفقار صاحب کرڑ، چوہدری نزاکت صاحب کھلری، طاہر صاحب کرڑ اور غضنفر صاحب کھلری، شوکت علی کھلری، دریافت چوک گجر، حمید عرف عیدی، وقار عرف قاری چوک گجر۔ انہاں دوستاں پراں نی چاہت دے مطابق میں کوشش کرساں جس طرح انہاں دوستاں پراں چاہت کیتی ہے۔ قصہ لکھنا جی فقیر اپنے مرشد پاک نے در تے گیا تو اتھے جا کے ایک صدا کیتی۔ اس گل کی میرے محترم سائیں فیاض ویران سرکار اس طرح لکھیا کہ بھائی منزل سی بڑی دشوار بابا، تے بڑے دکھڑے سہار دی آئی آں میں۔ لکھاں ویریاں میں نال ویر کیتے، تے نعرے حق دے مار دی آئی آں میں۔ بھائی بابا اللہ قسم اس حق دی راہ اندر، تے کوڑ سچ نتار دی آئی آں میں۔ نچدی نچدی کمالاں ویران پاندی، تے بابا بابا پکار دی آئی آں میں۔ نچدی نچدی کمالاں ویران پاندی، بابا بابا پکار دی آئی آں میں۔ تو ایک آواز ہوئی، ایک ماہیا آیا دوستاں پراں۔ کوئی بنیا دا پانی ہے، کوئی بنیا دا پانی ہے، او بری تو میں وار دیواں، جند ایویں نت جانی ہے۔ او بری تو میں وار دیواں، جند ایویں نت جانی ہے۔ تے الیانے کرڑ اور الیانے کھلری نے دوستاں پراں نی چاہت دے مطابق قصہ لکھنا نے لکھیا کہ او میں ملنگنی بری سرکار دیاں، میں ملنگنی بری سرکار دیاں، میں ملنگنی بری سرکار دیاں۔ تائیں نعرے علی دے، علی دے، تائیں نعرے علی دے، علی دے، تائیں نعرے علی دے مار دیاں۔ میں ملنگنی بری سرکار دیاں، میں ملنگنی بری سرکار دیاں، تائیں نعرے علی دے مار دیاں۔ حق علی، علی، علی۔ اتھے آندا ہر کوئی سوالی اے، وہ اتھوں کوئی نہ جاندا خالی اے۔ میں ملنگنی پری سرکار دیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے ماردیاں، تاں میں نعرے علی دے ماردیاں۔ صبح جھنڈا اے پیر وچ چانا اے، اساں فرید دا عرس منانا اے۔ صبح جھنڈا اے پیر وچ چانا اے، اساں فرید دا عرس منانا اے، وے اساں نعرہ علی دا لانا اے۔ میں ملنگنی پری سرکار دیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے ماردیاں۔ سال سال اے عرس مناندے نے، سال سال اے عرس مناندے نے، سال سال اے عرس مناندے نے، نچ نچ کے دھمالاں پاندے نے۔ سال سال اے عرس مناندے نے، سال سال اے عرس مناندے نے، نچ نچ کے دھمالاں پاندے نے، او نال دلی مراداں پاندے نے۔ میں ملنگنی پری سرکار دیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے ماردیاں۔ صبح جھنڈا اے پیر وچ چانا اے، اساں فرید دا عرس منانا اے۔ صبح جھنڈا اے پیر وچ چانا اے، اساں فرید دا عرس منانا، اساں فرید دا عرس منانا اے، او نال نعرہ علی دا لانا اے۔ میں ملنگنی پری سرکار دیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، او نعرے علی دے، تاں میں نعرے علی دے ماردیاں۔ سوہنے فرید دی شان نرالی، سوہنے فرید دی شان نرالی اے، اتھے آندا ہر کوئی سوالی اے۔ سوہنے فرید دی شان نرالی، سوہنے فرید دی شان نرالی، اتھے آندا ہر کوئی سوالی اے، او اتھوں کوئی نہ جاندا خالی اے۔ میں ملنگنی پری سرکار دیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے ماردیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے ماردیاں، میں ملنگنی پری سرکار دیاں، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے، تاں میں نعرے علی دے۔ لو دوستو، زیادہ لما وقفہ اساں کو نہ کرنے آں، تھوڑی جی سازاں نی سیٹنگ، پھر اس نے جو بعد شعر۔ تساں نے پیش خدمت، تساں نی مرضی نیاں گلاں، نال نال اپنی پسند وی شعراں نے رنگ وچ سنگیاں دوستاں نیاں چاہتاں فرمائشاں۔ جیڑی گل دوستاں کی پسند ہوئی، اوہی گل پیش کیتی جاسی۔ جیڑی گل کوئی اساں کی چنگی لگنی ہوئی، او وی انشاءاللہ اساں تساں کی سناساں۔ اک شعر بڑا پیارا جیا ذہن وچ آیا۔ آکھیا او سجن جیڑا ساڈا سجن سا، اج اس غیراں لوکاں نی بزم آباد کیتی۔ کہ جیڑا سجن اج شریکاں وچ خوش پیا وسنا۔ اوہی سجن کہ جس نے اندر سادگی نی انتہا سی، لیکن اج جس وقت غیراں نا بنیا تے پراں پر پانی نہیں پیا پینا۔ بھائی کس طرح؟ لکھدے ہوئے جت گئے بازی رقیب میرے، جت گئے بازی رقیب میرے، او میرے حوصلے ہیلے سب کھا دیو گے۔ اے جنہاں اتے سی مان تران ساڈا، اے او اج دامان چھڑا کے بے باک ہو گئے۔ واہ واہ واہ۔ آنا اوئے سجنو، جت گئے بازی رقیب میرے، میرے حوصلے ہیلے سب خاک ہو گئے۔ جنہاں اتے سی مان تران ساڈا، او اج دامن چھڑا کے بے باک ہو گئے۔ گل کرن دا جنہاں نوں ول نہ سی، تکو سادیاں تو کتنے او پاس ہو گئے۔ اساں سادگی نہیں پرواہ چھوڑی، اے سجن غیراں نال رل کے چلاک ہو گئے۔ اے سجن غیراں نال رل کے چلاک ہو گئے۔ کسا اردو نے شاعر اک شعر لکھیا سی کہ کیسے بھول جاؤں ان کو اے ناصر، یہ کیسی باتیں کرتے ہو؟ صورت تو پھر صورت ہے، نام بھی اچھا لگتا ہے۔ میرے دوست ساجد محمود مہوش سرکار نے لکھی ہوئی گل آواز سنائی کہ لکھدا ہوئے، آئے ہائے مستی دے عالم وچ سوچیا نہیں۔ مستی دے عالم وچ سوچیا نہیں، او زندگی ضائع کر بیٹھا عقاباں پچھے۔ او اتھ کنڈیاں نال زخم روئے کیتے۔ پیارا جیہا شعر محترم نے پیش کیتا، شعر پیش کیتا کہ اساں سادگی نہیں پرواز چھوڑی، سجن غیراں نال رل کے چلاک ہو گئے۔ آکھے اکثر و بیشتر دل وچ ایہہ گل سوچی، کدے ملی جائے سجن، کدے ملی جائے عمر بھٹی تے دو چار اک اس نے نال گلاں کراں۔ لیکن جس وقت وی ملیا تے ٹال مٹول کیتی، اج مصروف ہاں، فیر کدے یارا ملیا تے گپ شپ مارساں۔ شاعر نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی؟ اس بے درد نال گلاں دو چار کرساں، اکثر دل وچ ایہو ارادہ رہیا۔ اج مصروف آں، ملاں گا فیر کدرے، دلبر سدا ای کردا اے وعدہ رہیا۔ فیر کی گل ہوئی؟ بے وس ساں، کجھ نہ کر سکیا، اس دے پیار تے میں وی آمادہ رہیا۔ رشتے جوڑے نے قاسم اس نال غیراں، اے میرا سادہ دل سادے نا سادہ رہیا۔ میرا سادہ دل سادے نا سادہ رہیا۔ ایہہ گل جناب میرے محترم ساجد محمود لاہور سرکار نے لکھی ہوئی۔ آکھیا دوست، مینوں چھوڑ کے گیا ہے۔ تے کسے دیوانے لکھیا سا کہ سڑکاں تے رکھ لگدا، لگی ہووے بچپن دی، ٹٹ جاوے تے دکھ لگدا۔ میرے محترم ساجد محمود مہوش سرکار نے لکھی ہوئی گل آواز ہوئی کہ لکھدا ہوئے میرے دل دا ہوئے یاداں نے مار نشتر۔ ہائے میرے دل تے یاداں نے مار نشتر، او بھلی گیا یارانہ سی او نکیاں دا۔ او مستی تک کے نیناں نشیلیاں دی، ہائے بنیا دل مستانہ سی او نکیاں دا۔ او تیرے حسن دی گل دی شمع تک کے، شمع تک کے بنیا دل پروانہ سی نکیاں دا۔ او جان ویلے اے دل وچ سوچیا نہیں، ہائے تیرا مہوش دیوانہ سی او نکیاں دا۔ او اک پل نہ چین نال بسر ہوئی، او میری زندگی وچ سدا ای رولا رہیا ہے۔ تیریا سمجھدا سب ہمدرد اپنے، اے پھردا گرد اے رقیباں دا ٹولا رہیا۔ واہ چنگے میرے لیا۔ کہ سجنو، اک پل نہ چین نال بسر ہوئی، میری زندگی وچ سدا ای رولا رہیا۔ رہیا سمجھدا سب ہمدرد اپنے، پھردا گرد رقیباں دا ٹولا رہیا۔ بے وس آں، کجھ نہ کر سکیا، پھردا گرد رقیباں دا ٹولا رہیا۔ رشتے جوڑے میاں قاسم اس نال غیراں، اے میرا بھولا دل بھولے نا بھولا رہیا۔ اے میرا بھولا دل بھولے نا بھولا رہیا۔ تے میری زندگی وچ سدا ای رولا رہیا۔ بڑی اچھی گل محترم نے پیش کیتی ہے۔ سائیں محفوظ سرکار نی لکھی ہوئی گل اک ذہن وچ آ گئی۔ آواز آئی گئی۔ آنا اس سجنا، گل اج دی نہیں، بہوں مدتاں توں۔ ہائے گل اج دی نہیں، ہائے بہوں مدتاں توں۔ او اساں ہوش سنبھالی تے رولے تکے۔ یہ گل اجے توں نہیں ہے، عرصہ دراز ہویا۔ تے کیہڑی گل ہوئی؟ ہاں، او گل اج دی نہیں، بہوں مدتاں توں اساں ہوش سنبھالی تے رولے تکے۔ او ہک غربت تے دوجا لاوارثی وی۔ او ہک غربت تے دوجا لاوارثی وی۔ او پئی گل پنجالی تے رولے تکے۔ او ہک غیر تے اپنے وی چھوڑ بیٹھے۔ ہک غیر تے اپنے وی چھوڑ بیٹھے۔ او پئی گل پنجالی تے رولے تکے۔ اے اجڑے چمن نوں چھوڑ محفوظ سائیاں، وگے باغ نے مالی تے رولے تکے۔ اجڑے چمن نوں چھوڑ محفوظ سائیاں، نس گئے باغ دے مالی تے رولے تکے۔ ایک گل حاجی مسکین مخفی صاحب سرکار نے لکھی ہوئی، آواز سنائی کہ آنا میرے سجنو، حداں مکائیاں میں صبر دیاں۔ لیکن کیہڑی گل ہوئی؟ حداں مکائیاں میں صبر دیاں، او چھوڑی پھر وی جان مجبوریاں۔ او عرضاں کیتیاں وچ دربار جا کے، آج کسے حال تے ہویاں منظوریاں۔ واہ صاحب واہ۔ آؤ میرے سجنا، جند کاڑھ کے جگر نوں ساڑ کے وی، ہائے جند کاڑھ کے جگر نوں ساڑ کے وی، او ہویاں دل دیاں حسرتاں پوریاں نا۔ او جاندی مکدی ساہواں دی وسانج مکدی۔ ہائے راہ دی مکان تے ہوندیاں دوریاں۔ بڑا پیارا جیہا خیال محترم نے پیش کیتا۔ رشتے جوڑے نے قاسم اس نال غیراں، میرا بھولا دل بھولے نہ بھولا رہیا۔ آکھیا بندہ ڈاڈھا ہوئے نا، اس نے لکھ ہزار سنگی ہونے۔ بندہ ماتڑ غریب ہوئے تے اس ویلے بندہ کوئی وی نہیں پچھنا۔ شاعر نی قلم اٹھی تے کیہڑی گل تحریر کیتی؟ لکھدا اے او سجنا، ڈاڈھیاں دے سنگی لکھ ہوندے۔ ڈاڈھیاں دے او سنگی لکھ ہوندے، تے بندا کوئی نہ سنگی غریب دا اے۔ اے عقل موت ہو جاندی سیانیاں دی، اے جتھے پنجا پے جاندا نصیب دا اے۔ اے کن کھول کے سن لو سمجھدارو، غزل جناب ساڑے محترم ملک رفیق مرحوم رفیقہ بھیا گجر لجپال گروپ انہاں نی یاد اچ انہاں دوستاں اخراجات کیتی ہے۔ میں کوشش کرساں اچھے طریقے نال پیش ہوئی جلے۔ بچھڑا کچھ اس ادا سے کہ رت ہی بدل گئی، ایک شخص سارے شہر کو ویران کر گیا۔ تے لکھنے والے میرے محترم تعظیم اختر اللہ کاکا دا اس لکھیا کہ آواز آئی کہ سجنا موت نا اتھے قصور کوئی نہیں۔ موت دا اتھے قصور کوئی نہیں، او اے تے رب نا پورا فرمان کردی۔ اوئے ہووے بچہ یا بڈھا جوان کوئی۔ ہائے نہیں عمر دا بالکل امتحان کردی۔ واہ صاحب واہ۔ او پنجا غلب دے نال اے مار کے تے او کہیں وسدے ہوئے چکے او ویران کردی۔ او نام میت وچ بدل تعظیم دینی۔ آئے تے بندے نا نام و نشان۔ لکھدا اے، ٹر گئے نے سجن اج کنڈ کر کے۔ ٹر گئے نے سجن اج کنڈ کر کے، تے مینوں دسدے نے محلوں مکان لکے۔ او سکھاں آراماں وچ وسدی و مخلوق رب دی۔ اے مینوں شہر دسن بیابان لکے۔ او بچھڑی سے جو اے رنگیلے نو لواں، کیتی وسے جاوالے تے کر کے نشان لکے۔ اے ٹر گئے مالی صدیق باغیچیاں دے۔ اے رہ گئے گل پتے گلستان لکے۔ لو دوستو، ٹر گئے مالی صدیق باغیچیاں دے، رہ گئے گل پتے گلستان لکے۔ ایک گل ایک چار، اے دوستو بھرا، ایک گیت نی کیتی ہے، انتظامیہ والے جتنے بھی دوست ہیں اور جتنے بھی دوست سارے کورلا تو آئے اور سارے کھلری والے دوستاں بھرا نی چاہت ہے اور جس طرح انتظامیہ والے دوستاں بھرا نی چاہت ہے، ایک دو گلاں، کیونکہ شادی نا موقع آیا۔ تے کسے رٹھاں نے سے لکھیا کہ تینوں آکھیا یار سی بچپن وچ او، تے کر غیراں دا بہوں سنگ نہ۔ ہر چیز حاضر میری جان حاضر، پر غیراں توں کجھ منگ نہ۔ کر ظلم نہ میں مسکین اتے، تے کر یار سجن مینوں تنگ نہ۔ منہ بول نہ بول ثقلین پاویں، تے کولوں کنڈ کر کے پر لنگ نہ۔ کولوں کنڈ کر کے پر لنگ نہ۔ ایک گل میرے بھائی حسنین شاہ تھانہ جعفری والے نے دتی ہوئی آواز راہیں کہ چل چھوڑ دسمبر بہوں تھی گئی، تے ہن یار ملا مہربانی کر۔ او جدے بعد ہک جٹ بھی نہیں لنگدا، تے دلدار ملا مہربانی کر۔ جدے بعد ہے جینا دوزخ ہائی، تے غمخوار ملا مہربانی کر۔ حسنین شاہ رو رو مر ویسی، او ہک وار ملا مہربانی کر۔ حسنین شاہ رو رو مر ویسی، ہک وار ملا مہربانی کر۔ آواز سنی کے۔ لو دوستو، بڑی پیاری جی گل محترم نے پیش کیتی۔ ایک دو بول اس ضمن چ دوستاں نے پیش خدمت کرنے آں۔ اج نی محفل نے چیف گیسٹ دولہا بشیر خان جٹ، ملک محمد عمران دولہا، محفل وچ مہمان ساتھی جتنے بھی نو، اور اج نی محفل نے سرپرست اعلیٰ چوہدری رشید خان جٹ، گراں کھلری، اور جناب استاد محمد ممتاز پٹواری، ساڑے بھائی نو محمد مرسلین اعوان، محمد شکیل صاحب، ان نی چاہت چوہدری ذوالفقار صاحب، ملک فیصل ڈھوک گجر نال تعلق، چوہدری نزاکت، چوہدری غضنفر، چوہدری مشتاق کیانی، چوہدری ریافت، دیگر جتنے دوست احباب اور خصوصاً بالخصوص جڑے مہمان ساتھی کوہ روڈ تو تشریف فرما ہو، انہاں سارے نی پسند مطابق۔ اک دو بول۔ آواز کچھ اس طریقے نال دتی۔ اور ساڑی بزم نے ساؤنڈ آپریٹر جناب ضیاء صاحب، احسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ، داغل سٹاپ، راولپنڈی۔ اور بزم نے کیمرہ مین جناب غالب حسین بھٹی، افضال مووی میکر، اڈیالہ روڈ، گورکھپور سٹاپ، راولپنڈی۔ اور اے انہاں پروگرام افضال مووی یوٹیوب چینل پر بھی دکھایا جاسی۔ اس پروگرام اور گراں نے نام اپروں انہاں نی چاہت شامل کرساں، خصوصاً بالخصوص انتظامیہ کمیٹی نے جتنے دوست احباب ہون، انہاں سارے نی پسند، خصوصاً بالخصوص کورو ٹو جڑے دوست احباب تشریف فرما رہے، انہاں سارے نی پسند مطابق۔ اور جناب محمد شکیل، محمد مرسلین، چوہدری رشید خان جٹ، چوہدری ذوالفقار، ملک فیصل ٹھوک گجر، چوہدری نزاکت، چوہدری غضنفر، چوہدری مشتاق کیانی اور چوہدری ریافت صاحب، ساڑے بھائی نے جناب انصر صاحب وہ محفل موجود، انہاں نی چاہت شامل کرساں۔ اک دیوانے نی قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی۔ اک صدا کیتی۔ آ جا باز تیری کم عمری ہے، پرواز اچیری کر لئی۔ اجے کچا لہو اے کلیاں دا، او تیرے پختہ ہوئے پر نہیں۔ چنگا رہسیں گل تحسین دی پا، ہن لے اسمان اتے چڑھ نہیں۔ کوئی جھکھڑ اڈا کے گھن ویسیا، ساری زندگی لبھسیں گھر نہیں۔ اک دو ماہیے دوستاں نی پیش خدمت کرساں۔ انہاں دوستاں نی پسند، سارے صاحباناں نی نذر۔ اک شاعر نی قلم اٹھی تے کیڑی گل۔ عرق صفا پیتا، عرق صفا پیتا، جگر دے زخماں تے نہیں اثر دوا کیتا۔ سپ پانی چیر گیا، سپ پانی چیر گیا، غیراں وچ بہہ بہہ کے، او ماہیا بدل ضمیر گیا، کوئی منڈیاں دے لے ٹھیکے، کوئی منڈیاں دے لے ٹھیکے، اللہ جانے کتھے وسدے۔ او بڑی مدت دے نہیں ویکھے، گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ گل کراں تے گل میری او سندا نہیں، اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں، اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ جانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو۔ او یارا ہو، یارا ہو۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او لگی بازاروں لینی سنگلی گائیوں دی، لا کے یارے جان چھڑانی کئیوں دی۔ او لگی بازاروں لینی سنگلی گائیوں دی، لا کے یارے جان چھڑانی کئیوں دی۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو، یارا ہو، یارا ہو۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او باڑ نبی دے وچ مکھیاں دا گھن پاندا، منہ تے ساڈا وچوں بیگانہ بن جاندا۔ او باڑ نبی دے وچ مکھیاں دا گھن پاندا، منہ تے ساڈا وچوں بیگانہ بن جاندا۔ گل کراں تے گل میری او سندا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ او یارا ہو، او یارا ہو، یارا ہو۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ اوہدے نال پیار پرانا اے کوئی ہن دا نہیں۔ لو دوستو، ایک چاہت رہ گئی، ایک پوری کرنے آں، پھر اس بعد ایک ریوائنڈ، پھر دوستاں بھراواں کولوں اجازت چاہساں۔ جناب فہیم ملک دریافت گجر اور وقار وقاری گجر، چوہدری وقار کوہرڑ اور ہمارا فیصل گجر، انہاں دوستاں بھراواں نی چاہت نے مطابق شعر غلام عیسیٰ سرکار نے لکھیا ہویا، اکثر و بیشتر محفلاں نی رونق بنیا۔ کوشش کرساں جس طرح دوستاں بھراواں چاہت کیتی ہے۔ پھر اس تو بعد ایک ایک بیان، پھر دوستاں بھراواں کول اجازت۔ بسم اللہ جی، آواز اس طرح ہی کہ اوئے اسی اتھے، تسی اتھے، بڑی دور منزل۔ اوئے اسی اتھے، تسی اتھے، بڑی دور منزل، ہن تے پیر منگو دلا کاراں دا نہیں۔ او لکھیا ازل دا جھولی وچ پانی۔ ہائے طعنے مارنا دلدار۔ واہ جی واہ۔ بھئی فقط نکی جی گل شمیم ساڈی، اے عید تے ساڈے نال رل کرو نا۔ آکھیا دوست، اے جیڑی وقت ہونا نا وقت، اے دو چار دیہاڑے ہونا۔ پھر اس نے تو بعد جس ویلے بچھاواں ڈھلنا، جوانی نا وقت نہیں رہنا۔ آکھے سجناں نی سجنوٹی نا مزہ تاں ہے کہ جس ویلے یار نا یارانہ یار نال پکا ہوئے۔ جس وقت اوکھا وقت نکل گیا تے پھر سجناں نی سجنوٹی نا یارانے نا کوئی فائدہ نہیں۔ شاعری قلم اٹھی، بڑی پیاری گل تحریر کیتی، آواز کچھ اس طریقے نال دتی۔ او رت رانی ہے رت دی بادشاہی۔ بڑا سبق آموز جیہا شعر ہے۔ شعر ہونے نے ہجر و مجاز نے رنگ وچ پڑھنے آساں، لیکن بڑے بڑے معنی، بڑیاں بڑیاں مقصد آلیاں گلاں ہونیاں۔ شاعری قلم اٹھی تے کیڑی گل تحریر کیتی؟ او رت رانی ہے رت دی بادشاہی، او پھل موسماں دا گل ویلیاں دی۔ اے تکو نا، جنڈی نال بیر تے لگے، لیکن نہ کچے وے نہ پکے وے، کیونکہ بے موسمے نو۔ اسے گل نی ترجمانی شاعر کچھ اس طریقے کیتی۔ او رت رانی ہے رت دی بادشاہی، او پھل موسماں دا گل ویلیاں دی۔ او سدا عیش نشاط نصیب کس دے، او چار دن ہوندی موج میلیاں دی۔ او وقت شام بچھاواں جدوں ڈھلدا اے، کٹ وٹ جاندی فصل کیلیاں دی۔ او لکھاں جئی جوانی وچ پیری واجب، او جا کے رہ جاندی چار بیلیاں دی۔ دوستو، باقی 2 منٹ چاہ نا وقفہ، پھر بہن سو دوستاں کے سامنے۔ اجازت۔ ساڑے بھائی ملک مہربان صاحب، جیڑے کہ دنیا فانی تو کوچ کر کے جنتی گزراں نا طلب چاہتے کرنے جناب غضنفر کھلری، وقار کروڑ اور ذوالفقار کروڑ، انصر کھلری اور جتنے بھی ہے سنگی ساتھی ہے، انہاں دوستاں پرانی چاہت کے مطابق تے واقعہ بہت ہی ایک لکھی ہوئی گل جناب میرے محترم صاحب قدر صفدر حسین صفدر سرکار نے آواز سنائی کہ او سانوں روندا فراق وچ چھڈ اوئے کلا۔ او صبح شام دیدار دی تانگھ رہندی۔ آئے دیکھ کے ہجر وچ اتھروں نشانی او ٹر گئے۔ واہ میرے واہ۔ یاد جناب ملک مہربان صاحب، جڑے اس دنیا فانی تو پردہ فرما کے دندی گجراں نال جنہاں نا تعلق سا، انہاں نی یاد وچ فرمائش پہ کرنے جناب غضنفر صاحب، کھلری گراں نال تعلق، بھائی وقار صاحب کوروڑ نال تعلق، اور جناب ذوالفقار صاحب کوروڑ نال تعلق، اور ساڈے سنگی ونود بھرا نے جناب انصر کھلری نال جنہاں نال تعلق، اور انہاں نال دیگر جتنے سنگی نے، انہاں سارے نی پسند مطابق مرحوم ملک مہربان آف دندی گجراں، انہاں نی یاد وچ شعر خصوصاً بالخصوص ساڈے بھائی انصر صاحب کھلری گراں نال جنہاں تعلق، دیگر جتنے دوست احباب سارے نی پسند۔ کل نفس ذائقۃ الموت، ہر ایک جاندار نے موت نا ذائقہ چکھنا، خواہ جوان ہے، بچہ ہے یا بڈھا ہے۔ جس وقت ٹائم برابر آیا، بندے کی دنیا تو کنارہ کرنا پینا۔ دنیا نا یہ دستور ہے کہ جیڑا آیا اس جانا ضرور ہے۔ آکھے جان والا تے چلا جانا، لیکن اس نیاں یاداں ہمیشہ دل وچ آباد رہنیاں۔ جس وقت مرحوم ملک مہربان نی میت کار وچ پئی ہونی، بقول شاعر نے، شاعراں لوکاں نیاں گلاں، خویش قبیلہ، سنگی دوست، عزیز و اقارب جس وقت میت نے سرہانے تے آن کے کھلتے، ساریاں نے دل وچ یہ آرزو کہ ساڈا سنگی، ساڈا بھائی، ساڈا محترم اج اساں وچ اگر کدے ہوئے، لیکن او موت نا وقت اٹل کہ اس موت نے اگے کسے نا وس نہیں چلیا۔ آکھیا او حویلیاں جتھے سدا محفلاں لگیاں رہنیاں سیاں، اج او ویرانہ نظر آنا۔ بھائی کس طرح؟ ملک مرحوم مہربان مرحوم، انہاں نی یاد وچ شعر، شعر کچھ اس طریقے نا لکھدا اے ملک مہربان مرحوم دے کول کھل کے۔ ملک مہربان مرحوم دے کول کھل کے، او وازاں ماریاں سنگیاں تے وا بیلیاں نے۔ او چلیا کسے دا وس نہ موت اگے، اے شاخاں کٹ کہواں شاخاں کٹیاں گئیاں نویلیاں نے۔ فیر کیہڑی گل ہوئی؟ تے دور دور توں، دور دور توں سنگی جو آئے سارے، چائیاں سبھاں دے متھے تریلیاں نے۔ تے جتھے محفل جاوید دی لگی رہندی۔ او جتھے محفل جاوید دی لگی رہندی اے، اے اج او بند ہو گئیاں حویلیاں نے۔ جتھے محفل سی لگی جاوید رہندی، اج او بند ہو گئیاں حویلیاں نے۔ اک اک شعر بینتاں نے رنگ اچ، فیر اک چاہت آئی مولوی صاحب کول، اک دو بند سے ملوک نے آخر اس نال۔ بسم اللہ جی۔ واہ سمی والے جوڑے ہونا کہہ تو۔ بسم اللہ کرائیں۔ عشق لوہارا تازہ رہندا تے بھاویں داڑھی ہو جائے چٹی۔ واہ جی واہ۔ ہور کسے جنے نے خرچ پورا کرنا سمی ہے، بتاؤ۔ ویلا تھوڑا جہا ڈولی اٹھن والی کہندا مالکا جدا اج بنایا نہیں ہے۔ بسم اللہ۔ خصوصی نذر اج نے بزم نے ساؤنڈ آپریٹر جناب میرے بھائی ضیاء صاحب، احسان ساؤنڈ سسٹم، اڈیالہ روڈ ٹاول، اور میرے بھائی غالب بھٹی صاحب، افضال مووی میکر، مین بازار گورکھپور، جتھوں اج نے پروگرام دی ویڈیو کیسٹ پر دوستاں کو ملسی۔ واہ جی واہ۔ جیڑا شعر پیش کرساں، اس نی چاہت خصوصاً بالخصوص چوہدری رشید خان جٹ، اج محفل نے سرپرست اعلیٰ، اور جناب محمد شکیل اور محمد مرسلین، انہاں نی نذر شعر کرساں۔ بے شمار بزماں چ پیش ہویا ہے شعر بڑا پیارا جیا۔ واہ ماسٹر واہ۔ خصوصاً میرے دوست جناب چوہدری رشید خان جٹ اور جناب محمد شکیل، محمد مسلم، انسان تئی شعر، شعر بھی جس طریقے نا۔